گئے نے چا میرے، نال مک گئیاں کھیڈ کھڈائیاں۔ اساں ساڑا وی حصہ تھیا سا ڈیمے چ۔ اساں جے تساں الٹے ہتھاں نال کھانے ہو تساں نا۔ تے او مچھ ویلا جیڑا شاٹ سا۔ جیڑا مچھ ویلا۔ او مزے نا سا۔ تساں بڑے پیارے پپو جے لگنے ہو۔ ایہہ گل ہی۔ تکو جی ہمیشہ جے اچی چیز ہونی زیادہ لوک اسی طرح۔ اک گڈی لگی ہارن ماریا تساں تے کیتا ہے۔ فضائی نظارے تکو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، ماڑا نام محمد فیصل، تساں تکی رہے ہو اپنا یوٹیوب چینل ڈڈیال ولاگ ٹی وی۔ جناب، تساں نی خدمت اک دفعہ فیر حاضر ہوئے آں اک نئی ویڈیو کنی۔ تے امید کرنا تساں سارے بھیناں، بھرا، بزرگ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نی حفظ و امان وچ ہوسو۔ اج دوستو، تساں خوبصورت نظارہ کرانے آں پلاک نا۔ کافی ٹائم ہوئی گیا اس پلاک نے ایریے نی اساں کوئی نی ویڈیو بنائی، ڈرون ویڈیو بناساں، ماشاءاللہ بڑی خوبصورت ویڈیو بنسی، کیونکہ تساں اے دسنے چلنے آں جے پانی گیا ہن لئی، ٹھیک ہے، تے لوکاں راہی چھوڑیاں کنکاں، تے ماشاءاللہ تساں پتہ جلے نکی نکیاں کنکاں ہونیاں، بڑیاں ہی خوبصورت لگنیاں ہیاں، تے بڑا ہی خوبصورت اج نظارہ ہے اتھے ماشاءاللہ۔ اور تساں اے وی دسنے چلنے آں جس جگہ میں کھلتا واں، ماشاءاللہ اے جگہ اگر اتھا پارک بنایا جائے، کوئی بہنے نا سسٹم کیتا جائے، ماشاءاللہ اے بڑا ہی خوبصورت اور پوائنٹ آ اے وی، کیونکہ اس جگہ تساں بیسو منگلا ڈیم، میرپور نا ایریا وی کچھ نظر اچھنا اتھوں، پلاک نے سارا ایریا، ادھر پہاڑیاں ہیاں، ماشاءاللہ بڑا ہی خوبصورت ایریا۔ اگر کوئی ٹورسٹ اس ایریے چ اچھن نا، او وی اتھا بہن کوئی چلو پکچراں بنان، مگر اساں نے ملک چ او چیز ہوئی نہیں سکنی۔ ایہہ گل ہی نا۔ تے اور تساں اے دسنے آں کہ منگلا ڈیم نا پانی ہن لئی گیا، کیونکہ دروازے تے کھولی رہے، ہن بارشاں وی ختم ہوئی گئیاں، تے جس نی وجہ تھی پانی لہنے نی وجہ تھی جیڑا نا کافی ایریا اے کلیئر ہوئی گیا۔ تے اس سائیڈ وچ کیمرہ مارو، او وی ایریا کلیئر ہوئی گیا۔ بھائی دیکھ جی جلاں کوئی اساں وی نہ کنک راہاں۔ لوک چھتر بڑے مارسن۔ اساں ساڑا وی حصہ تھیا سا ڈیمے چ۔ حصہ کتھے آئی گیا سا؟ بنا نا بندہ آنا، ساڑا وی حصہ تھیا ڈیم نے اندر۔ او کیڑے حساب چ؟ او اس حساب چ اساں کشمیری ہاں۔ کشمیری ہاں، اے جائیداداں سی لوکاں نی۔ تے او ویسے ہی نیو ٹاؤن ہی کوئی کدھر گیا، کوئی کدھر گیا۔ نہ، نہ، او جگہ انہاں نی بڑیاں سوہنیاں یاد ہیاں۔ واقعی جنہاں نیاں جگہاں ہیاں، او تاں کنکاں اپنیاں رہنیاں۔ ویسے وی تساں کی پتہ جس جگہ بندہ رہنا ہووے، تاں او جگہ بندے کی بھلنی نہیں۔ تاں ماشاءاللہ بڑا ہی خوبصورت نظارہ ہے۔ اتھوں تساں کی دسنے آں ڈرون نے شاٹ۔ یہ ایریا جا ڈیم نا ادھر ہوسن، شاٹ ہوسی اور پارے او جے مکان نے، ٹھیک ہے۔ فیر اساں چلساں پلاکا پلا پر، ٹھیک ہے۔ اتھا جلی تے اساں اتھوں وی شاٹ گھنساں، اتھا وی وچ اک ہور وی چیز تساں دساں نال گپاں شپاں، پہلے لیا کرساں، مثال سٹارٹنگ ہوئی گئی، اس کے بعد ڈرون نے کلپ ہوسن، اس کے بعد فیر گپاں وچ ہوسن، فیر ڈرون نے کلپ ہوسن، فیر گپاں ہوسن۔ کافی بھیناں بھراں نی اے ریکویسٹ سی جے اس طریقے نی ویڈیو بناؤ۔ ہن اساں انشاءاللہ کوشش کرساں اسے طرح ویڈیو بناساں۔ اگر ویڈیو نے اندر کوئی کمی پیشی ہووے تساں لازمی دسیا ہے۔ اور اک ہور چیز، جیڑے نئے دوست چینل پر آئے ہو، چینل لازمی سبسکرائب کری کنے اور بیل آئیکن نی پریس کری کنے، تے او ویڈیو لازمی شیئر کرے۔ اگر اس پلاکے نے ایریے نے کوئی ماڑے سبسکرائبر آئے تے تساں اے ویڈیو تے لازمی شیئر کرسو۔ اج تساں نے پلاکے نے خوبصورت نظارے اج دسن لے آں۔ تے ہن اساں چلساں، پہلے ڈرون نے کلپ تساں تکو، فیر اساں چلنے آں پلاکا پلا پر۔ ہاں جی، تساں دسنے چلنے آں، ہن اساں بیٹھے آں تے اساں کوئی کرپس شرپس وی کھائیے، تے کوئی جوس پیے۔ الے لاک ڈاؤن ہویا وا تے روٹی کھانے آلی کہانی ہے کونی ہے۔ اور تساں اے دسنے کافی بھیناں بھرا جیڑے نا، کمنٹ کرنے، اک بھائی نا کمنٹ کیتا سا جے تساں الٹے ہتھاں نال کھانے ہو، تساں جیڑے پڑھے لکھے ہونے باوجود وی۔ یرا، میں تساں دسنا، تساں نا شاید پتہ لگا نہ لگا، ماڑے اے انگل جیڑی ہے نا، اے سدھے ہتھاں نی پچی ہوئی ہے۔ ہاں۔ اے تساں پتہ ہونا چاہیے نا کہ سدھا ہتھ اے سجا ہتھ آ، ٹھیک ہے۔ اے جلے ویڈیو فرنٹ کیمرے اساں ریکارڈ کرنے آں نا، جلے ایڈٹ کرنے آں، اولا او پٹھی ہوئی جانی ہے، ٹھیک ہے۔ اے تساں تکی سکنے ہو، اے سجے ہتھا اے اساں لبڑیا آلریڈی، فون میں کھبے ہتھا اے لبڑیا وا۔ بالکل۔ تے تساں فیر نہ کمنٹ کریا جے تساں پٹھے ہتھاں نال کھانے ہو۔ اے کنو، اے کنو، کھاؤ۔ کھاؤ، کھاؤ تاں۔ ماڑے منہ بن جانے، گلاں نہ کراں، ہن تکی کنو، حساب لائی کنو انہاں نے۔ تے ہن تکو ڈرون نے کلپ تساں۔ سارے مک گئے نے چا میرے، نال مک گئیاں کھیڈ کھڈائیاں۔ سارے مک گئے نے چا میرے، نال مک گئیاں کھیڈ کھڈائیاں۔ سانوں وچ پردیساں دے جدوں گھر دیاں یاداں آئیاں، اکھ بھر جاندی ہنجواں نال تے دل تے لگدی اے اک ٹھیس۔ کدی کوئی آوے نہ پردیس، کدی کوئی آوے نہ پردیس، کدی کوئی آوے نہ پردیس، کدی کوئی آوے نہ پردیس۔ ڈالر پونڈ دے چاواں نے مینوں اپنا دیس بھلایا۔ 5 سال ہو گئے میں پردیسی گھر بار چھڈ کے آیا۔ ڈالر پونڈ دے چاواں نے مینوں اپنا دیس بھلایا۔ 5 سال ہو گئے میں پردیسی گھر بار چھڈ کے آیا۔ کی اپنے دیس دیاں باتاں، کدی عید کدی شب راتاں، ایتھے دن دا پتہ نہیں لگدا اے، اتوں نکیاں نکیاں راتاں، نکیاں نکیاں راتاں۔ مطلب دی سب دنیا ایتھے، پیسے دی جے ریس، کدی کوئی آوے نہ پردیس، کدی کوئی آوے نہ پردیس، کدی کوئی آوے نہ پردیس، کدی کوئی آوے نہ پردیس۔ اک نہ اک دن آوے گا، میں گھر نوں واپس جاواں گا۔ باپو دے گل لگ کے دکھی اے دل دے حال سناواں گا۔ اک نہ اک دن آوے گا، میں گھر نوں واپس جاواں گا۔ باپو دے گل لگ کے دکھی اے دل دے حال سناواں گا۔ ہاں جی دوستو، تساں ڈرون نے کلپ تکے ہوسن، اس ایریے نے ماشاءاللہ بڑے ہی خوبصورت سے۔ اس ٹائم اساں آئی آں پلاکا پلے پر۔ جھوٹے کھانے واسطے۔ جھوٹے کھانے واسطے۔ یقین منو، گڈیاں نکلیاں اس طرح جھوٹے اچھنے۔ ہاں، تے فون وی میں لائی چھوڑیا نال۔ ہاں، بالکل۔ او اتنا نہیں ہلیا ہونا۔ تے یقین منو، اتنا پیارا خوبصورت نظارہ آ۔ تے نال میں تھوڑی تھوڑیاں گپاں وی لانیاں چاہینیاں۔ بالکل۔ تساں اے وی دسنے کہ اتھا اساں ڈرون نے شاٹ پہلے بنائے۔ بالکل۔ ہاں، ایڈوانس بنائے اساں شاٹ پہلے ڈرون نے، تاکہ اساں آخر ریکارڈ کرنے ویڈیو۔ بھائی عتیق صاحب نے ادھروں ڈرون ہیٹھیں کھڑیا، پلے نے وہ ساڑوں باہر کھڑیا۔ بالکل۔ یقین منو، اتنا پیارا شاٹ بنتا نا۔ تے او مچھوے والا جڑا شاٹ سا۔ جڑا ہائے، ہائے، مچھوے والا۔ او مزے نا سا او۔ او اجے اگے تکسن نا۔ بالکل، ساری ویڈیو۔ ہاں۔ او نیچے مچھیاں پوڑنے۔ مچھیاں پوڑنیاں سے جنے، ہاں۔ انہاں نے پلے نا پکچر او بنتی۔ اپروں ادھر پہاڑی پہ مارو۔ اس پہاڑی نے اپنا ایک شاٹ بنایا، ہائے بڑا ہی پیارا بنتا۔ ایک مسئلہ آیا جی اتھے۔ کیا مسئلہ جی؟ تاراں ہی آں۔ دوہاں پاسے تاراں ہی آں۔ کھلی تاں بندہ ڈرون نہیں ڈالی اصل گل اے، تاراں نہ ہونے آں، نہ اساں او گلوب والا جڑا ہاں، بالکل، سرکل مارنا سرکل سا۔ مارنا اور سا۔ دوئی ایک اور بھی چیز ہے، کوئی بھی ہے پل ہے، کسے بھی پلے پر ڈرون ڈارو، اتھے ہوا نا پریشر زیادہ ہونا ہے، ٹھیک ہے؟ اے واقعی گل صحیح ہے۔ پانیاں پر ہوا نا پریشر زیادہ ہونا، اس وجہ سے تھوڑا جہا ڈرون ڈارنے میں تھوڑا جہا احتیاط کری ڈارنا پینا ہے۔ بالکل۔ بہرحال جڑے شاٹ بنائے نا، بڑے پیارے بہت پیارے لگے۔ تے ویسے اج تساں بڑے پیارے پپو جے لگنے ہو۔ یہ گل ہی نا، تساں حال تاں نہ، نہ، تساں نہ، نہ، تساں پپو زیادہ ہو نا، اے تے کوئی نا۔ اے تے کوئی نا، تساں سویٹ ہو نا۔ نہ، نہ، تساں سویٹ ہو، ہائے ہائے۔ آئیے، کمنٹ کری لازمی دسیا ہے نا۔ نہ، نہ، سویٹ تساں ہی۔ ادھر تکو اے، ادھر مارو، ادھر پورے پر مارو نا۔ ہائے ہائے ہائے، اتنے آئی تے میں آنا کہ ستارہ لگنے پیو لوئی دا۔ اج تے پلے پر کھلتے ہاں، چمکنے بندے نکلی تے تکنے منڈی پھری پھری تے آئے، اے ستارہ کتھے چمکنا پیا؟ پتہ تے ستارہ ہی ہے۔ ستارہ ہی ہے، بڑا ستارہ ہونا۔ سویٹو ہی۔ اساں نکے نکے ایویں لائٹاں ہی آں۔ لائٹاں نہیں نا، لائٹ اچی ہے بڑی۔ اے چپڑی لائٹ ہی۔ چلو، میں چپڑیاں کری گھنے، اچی لائٹ ہی۔ تکو جی، ہمیشہ ہی اچی چیز ہونی، زیادہ لوک اسی تکنے۔ روشنی دور جانی نا، اے گل کرے۔ روشنی دور ہے جی۔ اے کنو جی، میں ٹوپی لائی گھنا، ہور کیا کھڑے ہو؟ نہ، نہ، ٹوپی لاؤ نا جی، ٹوپی۔ اے کنو جی، اساں ٹوپی لائی گھنا۔ تساں شہزادے لگنے ہو، ٹوپی لتھے ہم۔ اے تو کون بندے؟ اے ہن سا خان صاحب۔ باقی اے ہے کہ گپاں بہوں ہوئی ہیں، تساں آسو اے جنے اپنا چہرہ دسنے پے بار بار۔ تے جیڑے شاٹ بنائے، او تکو۔ ماشاءاللہ، بڑے خوبصورت ہے۔ ہن اساں چلساں اس اگلے ایریے چ۔ پہلے اے شاٹ تکو جیڑے اتھے نے بنائے، پھر فیضان بھائی کیمرہ ساڑا پھیرو، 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 او پار ایریے جاساں۔ پار پلاکا نال جیڑا پار ایریا آ، او وی پلاک ہے نا۔ بالکل، ماشاءاللہ، بڑا خوبصورت، بڑا خوبصورت، بڑا پیارا علاقہ آ۔ اتھے جلنے آں، پھر اتھے نے اسیں شاٹ بنانے آں، اتھوں اگوں جلی تے بناساں۔ بالکل۔ او تکے نال لائک ہونے کرو، اے لے شاٹ چیک کرو۔ ہاں، لازمی تکے، پورے واچ کرے ویڈیو۔ اوئے پوری دن کٹنے پئے مجبوری ہے، اک دن واپس جاواں گا، رب آس کرے گا پوری، رب آس کرے گا پوری۔ کس دے لیکھے کی لکھ دیندا، قسمت دی جے کھیڈ، کدی کوئی آوے نہ پردیس، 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 کدی کوئی آوے نہ۔ کچی یاری میرے یار دی اے، طعنے ساری دنیا وے ماردی اے۔ کچی یاری میرے یار دی اے، طعنے ساری دنیا وے ماردی اے۔ کیوں دل توڑ کے جلنا اے؟ کیوں دل توڑ کے جلنا اے؟ در در اتے ڈولا رلنا اے۔ وطناں نوں آ جا چن ڈھولا، اللہ کر دیسی سارے کم ڈھولا۔ کچی یاری میرے یار دی اے، طعنے ساری دنیا وے ماردی اے۔ ہر ویلے غم تیرا کھاواں ڈھولا۔ ہر ویلے غم تیرا کھاواں ڈھولا، دل لا کے پئی پچھتاواں ڈھولا، کے تینوں اپنی سناواں ڈھولا، دس ہن کیڑے پاسے جاواں ڈھولا۔ کچی یاری میرے یار دی اے، طعنے ساری دنیا وے ماردی اے۔ سکے ڈھولا پتر وساکھاں دے۔ سکے ڈھولا پتر وساکھاں دے، نالے پھل سک گئے نے باغاں دے۔ آ بے دردی ملیا کے، پئی پچھتانی آں دل لا کے۔ کچی یاری میرے یار دی اے، طعنے ساری دنیا وے ماردی اے۔ ڈھولا۔ کچی یاری میرے یار دی اے، طعنے ساری دنیا وے ماردی اے۔ کچی یاری میرے یار دی اے، طعنے ساری دنیا وے ماردی اے۔ طعنے ساری دنیا وے ماردی اے، طعنے ساری دنیا وے ماردی اے۔ ہاں جی دوستو، تساں پلاک نے ایریے نے اس پلے نے جتنے وی کلپ سے ماشاءاللہ ڈرون نے بڑے ہی خوبصورت سے۔ تے اس ٹائم اساں اگے چلساں، تساں دسنے آں کہ اس علاقے چ اگے جساں، اس علاقے نے ڈرون کلپ بناساں، ماشاءاللہ بڑا خوبصورت ایریا او وی آ۔ تے اساں اتھوں اپر آئے آں، میں آخیا اے جگہ بڑی خوبصورت ہی۔ تے یقین منو، اے لوکیشن جیڑی ہے، اے منگلا ڈیم نی، جیڑی اے روڈاں نال لوکیشن ہی، ماشاءاللہ بڑی ہی خوبصورت ہی اور بڑا مزہ اچھنا۔ اے جا بندہ آخنا ٹیا رہے۔ تے ٹکے رہنا کون بنے گا؟ مکان کوئی نہ اتھا۔ مکان نی کیڑی ضرورت ہی؟ ظاہر ہے مکان نہ ہون تاں رہساں کتھے، تاں سردی ٹھڈا ہوئی، کرنڈ ہوئی جاساں۔ کوئی نہیں، چین ہے، بسترا سیتا اتھا نال، اے تو کون پولیاں حصہ ماریاں نے پوریاں پوریاں۔ پولیاں؟ فکس آئی جاسو اپر تساں۔ او نہیں، اے پولیاں بہوں نکیاں ہوئیاں۔ ہاں، بالکل۔ پولیاں بہوں نکیاں ہوئیاں۔ اے گڈی نے کیاں ہارن ماریا تساں تے کیتا؟ او پھر کہدا سبسکرائبر ہوسن ساڑے۔ ہائے، تساں نے تاں میں آنا سبسکرائبر رلے جلے۔ تساں نے وی ہوسن یا ماڑے ہوسن یا جانے، او تے کوئی بھائی ہور گئے نے اشارے کرنے کرنے۔ او۔ ہاں۔ تے چلو، ہن اے وی لوکاں نا پیار و محبت آ نا جی۔ بالکل، ہن اس علاقے نے تکو خوبصورت خوبصورت فضائی نظارے۔ فضائی نظارے تکو۔ می وی لے سے نال سٹن۔ اگے جساں او کلپ پہلے لاساں، اتھوں اگے او کلپ تکو اس ایریے نے، اس دے بعد لاسٹ پر ملنے آں۔ لاسٹ پر، لاسٹ پر اگلے سال۔ اگلے نہیں، سال۔ ہاں جی دوستو، تساں او کلپ تکے ہوسن، ماشاءاللہ بڑے ہی خوبصورت سے اور بڑا ہی خوبصورت علاقہ ہے پلاک نا۔ اور اس سائیڈ جیہڑے ایریا سا، گراں سا، ماشاءاللہ بڑا ہی خوبصورت آ۔ امید کرنا ویڈیو پسند آئی ہوسی۔ بالکل جی، ضرور آئی ضرور ہوسی، پسند آئی ہوسی۔ ماشاءاللہ بڑا ہی خوبصورت اور زبردست علاقہ سا۔ ماشاءاللہ۔ اور جتھے جیاں ڈیم نی گل کیتی جائے، پانیاں نی، ماشاءاللہ پانیاں نی اپنی خوبصورتی ہونی ہے اور ماشاءاللہ بڑا ہی خوبصورت ایریا۔ اور تساں دسنے آں اس ٹائم جیہڑی گندم ہی بالکل چھوٹی چھوٹی ہے، تے انشاءاللہ اے وی ایک دن عروج پر پہنچی جاسی۔ تے ماشاءاللہ ویڈیو پسند آئی ہوسی۔ تے جیہڑے نئے بھیناں بھرا اس چینل پر آئے، چینل ہی لازمی سبسکرائب کرے اور ویڈیو لائک کرے اور اپنے دوستاں شیئر بھی کرے۔ ہاں جی، تساں کیا آخنا چاہنے ہو؟ خاموش خاموش جی ہو۔ میں آخنا سارا کچھ تساں دسی اوڑیا تے میں یہ آخنا اجازت گھنساں انشاءاللہ۔ اجازت کی نا، ویڈیو تے کافی لمبی ہوئی گئی ہے۔ انشاءاللہ اگلی ویڈیو وچ ملاقات ہوسی۔ اگلی ویڈیو ضرور یاد رکھے۔ اگلی ویڈیو میں ملاقات ہوسی۔ دعا ہے کہ اللہ تعالیٰ تساں شاد و آباد رکھن، دنیا اور آخرت نیاں کامیابیاں دین۔ اس پیاری جی دعا نال می ہن بھائی عتیق کی دیو اجازت۔ نیکسٹ ویڈیو میں ملاقات ہوسی۔ اللہ سوہنے حوالے، بائے۔